السلام عليكم الإخوان، بونجور توس، مرحبا بكم كاملين توجور مع جروب اونلي كينتي. دونك جينا كما صارت العادة باش تشوفوا كينتي نتاع غدا لاندي لو 31 ماي 2021. غيكون مع الوحدة القسمين توقيت مغربي رينيون ان كورس ان 2100 مترو مارسي بوريلي. دونك كوردا دروا كينتي خانس صعيب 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 بزاف صراحة. غنحاول نعطيكم احسن ما عندي، واللي عنده شي نمرة غدا يلعبها راه توت اي بوسيبل في هاد الكينتي اللي صراحة صعيب وصعيب بزاف. دونك قبل ما نشوفو كينتي تاع غدا ندويو على ديال البارح. ديال اليوم راه باقي ليه واحد ربع ساعة، قلت نستغلها وندير لكم فيها الفيديو كل نهار. الكينتي ديال البارح ديال النهار كيتسقال حتى الفيديو ديال غدا. دونك ديال البارح عطيناكم 6 10 12 3، كان يكفي دير اكس توتال تشد كلشي بونيس طلوة و ديزوردر نتاعك. بالنسبة لينا حنا في جروب اونلي كينتي فيب زدنا الواحد الصباح خرج لينا في اللعب. دونك هنا عندنا لوردر ديال التيرسي، لوردر ولكن جا في التيرسي 13 6. بالنسبة للكوارتي 10 6 3 اكس 9 8 1. دونك ديزور ديال الكوارتي. بالنسبة للكينتي نتاعنا 10 3. دونك كلشي بونيس 3 و بونيس 4، 4 ديال الثلاثاوات و بونيس 4. هنا عاوتاني بونيس 4 و3 ديال الثلاثاوات. كما كتشوفوا 12 راه ملعوب هنا، مي دوماج ما جمعناهمش بحق. عرفت انا لورد ديالو شويه صعيب، قدرنا باش شدوها في التيرسي. هذا بالنسبه للعب ديالي تقريبا نفس اللعب ديال الدراري. دونك مهم مصايرف ديال النهار كاين راه هذاك لورد تيرسي وبونيسات وديزورد الكوارتري راه 1500 درهم. هذيك لا شاده في والو، اضافه على جيملي واحد اللي تحط البارح. قلنا للدراري ارتاحوا شويه وقلت لهم اللي يقدر يغرق معاه يغرق معاه. دونك اقل حاجه لاعبينو الدراري دي فوا فرينيون ان كورس ان نيت 5 7 10. دونك جات 7 10 دارت 136 درهم. دونك بصحة جروب اونلي كينتي فيب وهانئا لكم. كنتمناو مشوار طويل بالرباح وكل نهار نبقاو نخرجوا معاهم هكا، واخا تشد كاع شي نهار راه ما كتحسش به. دونك اون كومونس نوتر كينتي دو دومان avec le numéro 1 c'est Woki, l'entraîneur c'est Rossi, le driver Granden. دونك لا كورد 11 59 كيلوغرام ونص نتاع تقل مال دو 5 ما خاسر مع حتى شي واحد في هاد الكاتيجوري، ضارب 2 8 7 اي 14. pour moi le numéro 1 c'est un favori. Et on continue avec le numéro 2 c'est de manager. la corde 10 59 كيلوغرام نتاع تقل مال دو 4 l'entraîneur Rossi Fred, le driver Magnon. Donc troisième cinquième sixième treizième quatrième troisième quatrième deuxième premier premier cinquième. pour moi 2 كيبقى خاسر مع الويت والان كيبقاو احسن منه. دونك اضافة على ذلك التقل و لاكورد 10 غنضطر باش نقتلو اللي عنده يلعبو. دونك بالنسبه ليا انا فحال خسرت فحال ربحت ماشي مشكل. دونك on continue avec le numéro 3 c'est Lord Blanc, l'entraîneur Sares, le driver Ekem, la corde 3 on garde 50 58 كيلوغرام تاع تقل. عنده 4 14 بريمي 3 5 بريمي 2 في لا ميزيك نتاعو. بور موا 3 كيبقى جاي من لالين الساز، هو راه رابح الساز. دونك غادي ناخدو لكم هنا كفافوري. Et on continue avec le numéro 4 c'est Electron Libre, l'entraîneur Escoder, le driver Krat 6. Donc premier deuxième deuxième troisième neuvième cinquième عنده la corde 5 on garde 6 ans 58 كيلوغرام تاع تقل. donc pour moi le numéro 4 غادي ناخدو لكم هنا ك outsider. Et on continue avec le numéro 5 c'est Cor Massen. Donc
L'entraîneur Jean-Pierre Gauvin, le driver Vion Mel, Ongar femelle de 4 ans, 58 kg تاع الثقل. La corde 9, deuxième, premier, quatorzième, quatrième, troisième, premier, troisième. Pour moi, 5 كيبقى خاسر مع 9 بوحدو. دونك كيبقى صراحة سنعود مزيان لي غادي ناخدو لكم هنا كأوتسايدر. Et on continue avec le numéro 6, c'est Asa Shop, l'entraîneur Planard, le driver Hardwin, la corde 7. Donc on garde 6 ans, 57 kg once نتاع الثقل. 8e, premier, 2e, 6e, 15e, premier, 6e et 6e في لا ميزيك نتاعو. بور موا هاد 6 كيبقى خاسر مع 11 و 15 ورابح 10 11 و 12 في واحد لا كورس. بور موا غادي نضحي به مالغري راه عاود لا بأس به، ما يمكنش تلعب كلشي. Et on continue avec le numéro 7, c'est Carter and Go. Donc l'entraîneur Rossi, le driver Corallo, mâle de 5 ans, la corde 8, premier, deuxième, quatrième, 11e et 4e في la musique نتاعو. Pour moi 7 كيبقى من لا لين د الان خاسر مع الان بوحدو. دونك عاود من لا لين ديال الان ما يمكنش نجي ونقتلو في خطرة. غادي ناخدو لكم هنا كطوكار. Et on continue avec le numéro 8, c'est Dragonet. Donc l'entraîneur Rossi, la corde 6, on garde 5 ans, 57 kg تاع الثقل. 4e, 14e, 5e, premier, 6e et 9e في لا ميزيك نتاعو. تا هو كيبقى من لا لين ديال الان خاسر مع الان بوحدو ورابح الكات ورابح 2. Donc pour moi le numéro 8 c'est un outsider. Et on continue avec le numéro 9, c'est Poet Black. Donc l'entraîneur Paintball, le driver Mandel, la corde 1, 56 kg نتاع الثقل. On garde 4 ans. عنده 16e, 5e, 2e, 4e, 13e et premier في لا ميزيك نتاعو. بور موا 9 ما خاسر مع حتى شي واحد من هاد الكاتيجوري نتاع الكينتي وضارب 5 بوحدو. مالغري ضارب داك 5 ما غاديش نقتلو في خطرة وغادي ناخدو لكم هنا كاتونسيون. Et on continue avec le numéro 10, c'est Silver Schnock, l'entraîneur Vermeulen, le driver Bachelot, la corde 2, femelle de 4 ans, 56 kg نتاع الثقل. premier, deuxième, 6e في لا ميزيك نتاعو. Donc pour moi 10 خاسر مع 5, 6 et 15 ورابح 13. ما غادي مفاجأة، ما غاديش يكون عندي لا فافوري لا اوتسايدر لا توكار، وغندير لكم هاد 10 هنا الى خلق المفاجأة اتونسيون مالغري هما غيعطيوه فافوري. Et on continue avec le numéro 11, c'est Blue Hills, l'entraîneur Labat, le driver Melit, femelle de 7 ans, 56 kg نتاع الثقل. لا كورد 16 premier, 5e, 9e, 16e في لا ميزيك نتاعها. دونك بالنسبة ليا ال11 خاسر مع 6 بوحدو وضارب 16 13 و 6 نيت و 15 و 12. دونك بور موا لو نيميرو 11 على حساب لاكورد اللي عنده معنكشة غادي ناخدو لكم ك طوكار. Et on continue notre quinte avec le numéro 12, c'est Mazel Toff. Donc l'entraîneur Escoder, le driver Orane, la corde 13, 4e, 6e, 7e, premier, 5e, 2e et 2e. On garde de 5 ans, 55 kg نتاع الثقل. دونك 12 بالنسبة ليا كيبقى خاسر مع 5 و 6 اللي حنا قتلناه. دونك اوتوماتيكمون غادي نقتل حتى 12. Et on continue avec le numéro 13, c'est Amazing Philly. Donc l'entraîneur Bonifoy, le driver Smayo, la corde 14, femelle de 4 ans, 55 kg once نتاع الثقل. عندها premier, 4e, 6e, 4e, 5e, 3e et 4e.
بور موا هاد 13 خاسر مع 10 و 11 و رابح 16. دونك صراحة غادي ناخدو كطوكار لو نيميرو 13 خاسر مع 10 10 10 10. دونك لو نيميرو 14 غادي ناخدو هنا كطوكار. Et on continue avec le numéro 15, c'est Hathaway. Donc l'entraîneur Chotard, le driver Mendes Abal, la corde 15, on garde 4 ans, 55 kg تقل. 5e, 2e, premier et 2e, 3e في لا ميزيك نتاعو. بور موا ال 15 خاسر مع 11 و 5 لهنايا و ضارب 6 و 10 6 و 10 حنا قاتلينهم. دونك 11 5 كتبقى احسن منو. بور موا هاد ال 15 صراحة غادي نقتلو جاي تا هو في l'extérieur. Et on continue avec le numéro 16, c'est Sayan, la corde 12, on garde 6 ans, 55 kg تقل. L'entraîneur Ross Fred, le driver Segui, 3e, 16e, 4e, premier, 7e et 10e في لا ميزيك نتاعو. بور موا 16 كيبقى خاسر مع 3 و 13. دونك حنا قاتلين 13 3 عندنا كفافوري. وبالنسبه لي هاد 16 راه ناقصين له في البوا. دونك اوتوماتيكمون غادي ناخدو هنا ك اتونسيون. هكا الاخوان نكونوا ختمنا الكينتي ديالنا بين 8 نوامر بين فافوري اوتسايدر توكار، 3 نوامرات في اتونسيون. دونك خدينا كفافوري 3-1، كاوتسايدر 8-5-4، كتوكار 11-7-14، وفي اتونسيون 9-10 و 16. Donc pour les étrangers 3-1 à la côté favori, à la côté outsider c'est 8-5-4, à la côté tokar 11-7-14 et attention 9-10-16. نقدروا نقولوا اللي كيسمع الفيديو راه هذاك ال 15. دونك اتونسيون منو، اتونسيون من داك ال 15 انا غنخسر عليه 12 درهم، نشوف نزيدو في شي باص. هادشي اللي كاين الاخوان، الله يعاونكم. كنتمنى كلشي يقدر يتخلص معايا. كان معكم جروب اونلي كينتي اللي ما كيبخلش عليكم بالكينتيات ديالو. دونك ما تنساوش لي لايك الفيديو ديالنا، بارطاجيو مع صحابكم. اللي باقي ما كليك على لا توش ابوني كليك عليها وفعل الجرس باش يقدر يتوصل بجميع الجديد ديالنا. الله يعاونكم الاخوان.